ن٘ی ذوقچین یُولی سو نہ چھُو خسیر نہ مار اِن۔ یان٘ی ہلتوس ن٘تی ننگ لُود تھوبسے گیدفی درومبا میزانی چھُو چِک تنگسے فُودفی آلو، مولو، ژونگ، وافلو، سدونگ لہ تنگسے یق نہ ایلوے نعروس تھونے من خیاپ مہ گوا مہ بجِکپا یا سورا سور پو کھڈپن۔ درومبا بے وخ لہ درومبی اپی زیرین ژونگ سن٘یرمے تنگسے کُولاق چی ہرکقسے کارفو ماری گونگبُوی چِک دو بے کلے کھیربِنپا۔ درومبا گیدپی دوغا میدکھن کُن لہ بگیا ژھن٘ی دیوان چی سہ یودپِن۔ شیسُوگا می شیس لے کھیتی کڑم پو کھسترِنی زوس۔ شیسُوگا می شیس لے ن٘ئی کڑم پو ژھرے خنم لہ سونگ۔ درومبا لیخمو گیدپا شیس پو نہ می شیس پِنگ نُو ن٘ر سہ بے اِنپا۔ سمنپا حکیم کُنی زیرید ن٘تی درومبی ژھونمہ فلوسنہ کھئِک نہ فیُوکشی فن لُوکھ پو درا نہ درا یود۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز سودے چن بلتستان پروگرام جُوبیس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ دیرِنگ خپیری ژھیر پو درومبی فن کھیون٘ی لوکسِنگ یود۔ سکردو نہ کھور کھارِنگ درومبا بیاتھو نعروس بیاسے 15 سی کھہ نہ 18 تھونے من سکر پو کھوانگ اِن۔ انسانی سنیوخ اِن، سوسوے ننگ نُو بیُونگفی چیز پو پا ایکھہ نہ تھوبی چیز پو رگشہ سنِنگ کھیر چن شیس پو۔ مید نہ بلتستانی خلُونگ چھُو نہ ن٘تی لُود تھوبفی تھوق نہ فخمُولی رنگ نہ جِم نہ فن لُوکھ پو ایکھہ نہ اونگمی چیز کُنی گار یود۔ ن٘تی لوکھوری بوس نمزہ سونگسے، ہلقسے بازار کُن لہ ژونگسے، مثالی بزیکھہ لوسکور خسُوم جی دُونُو کھوانگ، ژامژے درومبی ژھونمونگ، پغن، ژونگ، غون، غبوار چی بازار کُن لہ تھونیدپا۔ سمنپا حکیم کُنی زیرید ن٘تی درومبی ژھونمہ فلوسنہ کھئِک نہ فیُوکشی فن لُوکھ پو درا نہ درا یود۔ ن٘تی دونمی سگیدی اشُونگ دنگمون٘ی درومبا مہ لیگی تون تنگسے گیدپِنپا۔ غبیار گن٘ی بوس سونگسے رگُون پو لہ سہ چھوخ بوس گوے اِنپا۔ درومبا بے وخ لہ درومبی اپی زیرین ژونگ سن٘یرمے تنگسے کُولاق چی ہرکقسے کارفو ماری گونگبُوی چِک دو بے کلے کھیربِنپا۔ درومبا یاژے جوخ چی کھہ گیدپِنپا، تروبری درومبِنگ گوے مینپا۔ چا زیربا نہ ژونگ ژھونمونگ لہ کھسترِن اون٘ید۔ تروچھُو سہ می تنگمی اِنپا۔ تروچھُو تروبری ژھدپِنگ چھُو تنگمو لہ زیربِن۔ درومبا گیدپی دوغا میدکھن کُن لہ بگیا ژھن٘ی دیوان چی سہ یودپِن۔ شیسُوگا می شیس لے کھیتی کڑم پو کھسترِنی زوس۔ شیسُوگا می شیس لے ن٘ئی کڑم پو ژھرے خنم لہ سونگ۔ درومبا لیخمو گیدپا شیس پو نہ می شیس پِنگ نُو ن٘ر سہ بے اِنپا۔ چِگی سی ن٘ر بیاسید۔ ننی ن٘ئی درومبِنگ غبوار کُن یاژے چھوغ اونگس، دو چدپا غبوار پوے کھہ مہ تھربا کسکا تنگسے بیُونگ مہ فوق۔ اے میو سی ن٘ر بین زیرسید، ننی ن٘ئی درومبِنگ ون خشمید چی اونگس۔ ن٘ئی بزو ستورے ارے ہلتا نہ رُولفی ون چِنگ بُودے کھیرے یودسُوک۔ خیر دونگ رگوچھودی ن٘ر چی سونگس۔ لو 30، 35 دُونُو کھوانگ ن٘تی کانگپو لو ہرژے گراؤنڈ پِنگ نُو فلومہ چِک ژھونمون٘ی نمائش چی سونگس۔ گوانہ می ستونگ ستونگ پو سی ہلتس پو سے چھدکھہ۔ خود ن٘انگ لہ تھونگفی اِن، ون چِک سیر 25 یودسُوک۔ گیدپا شیس نہ ن٘ی ذوقچین یُولی سو نہ چھُو خسیر نہ مار اِن۔ یان٘ی ہلتوس ن٘تی ننگ لُود تھوبسے گیدفی درومبا میزانی چھُو چِک تنگسے فُودفی آلو، مولو، ژونگ، وافلو، سدونگ لہ تنگسے یق نہ ایلوے نعروس تھونے من خیاپ مہ گوا مہ بجِکپا یا سورا سور پو کھڈپِن۔ دون٘ی چُوٹا سہ چِک چھُو مہ گوا سکے اِن۔ فن لُوکھ پو کھوانگ لوقسو۔ ن٘تی درومبی ژھونمہ ند کھئِک لہ سمن اِن۔ ن٘تی درومبی گوبی، پالک، اُسو، سلاد، ون، غون، غبوار، لاڑو تا دے گنگمی مینتخ ہرژے رگوسپا مید۔ سیگیدی اشُون٘ی زیرید، سہ کھبے دی ملسی کھہ درومبا بیاس نہ غبیار چِنگ لاکھ چِک نہ فید کمائی بیا ینید۔ ن٘تی اے فخمُول کُنی کھہ اونگمی فن کھیونگ کھوانگ سکیور۔ گِلاس زیرے، کُشُو زیرے، فڑِنگ، ہرژُو، تھلے، بلقزُوم، ن٘دان٘ی نرفہ چھون چی تھیاق نہ درومبی کھہ سہ یو پہ تھلے فن کھے لینما ینمی۔ یان٘ی ہلتوس سہ کھفے دی سے کھہ درومبا بیاس نہ لوکھوری نن٘ی خرچُو درا فید پو ہلقپِن۔ اے ژھے دی ژھے یان٘ی سی بازار لہ نہ ژامژے سبزی ژھونمے کھیون٘ین۔ اِن، یا ژھونمو ن٘تی ننگ نُو بیُونگ نہ چی خو گیا؟ اون٘ا گیودپی کڑو دو اِن، رگوچھو دی بزے کھہ بگیا ژھنگ بیاسے ژام ژام پو لہ دی فن کھیون٘ی شِدہ نہ لق ٹھُو چُوکس۔ سُو لہ چرق زیربا، سُو لہ سن٘یرمہ زیربا، چیگی غون ژونگ نہ دو لہ غون ژونگ زیربا۔ دوسے بجو نہ سن٘یرمہ نہ غون ربواری پینیونگ زدمسے ایکھہ کھیر کھن کُن لہ بگیا ژھنگ سہ مید، چنگ ٹھریلبہ سہ مید۔ خپیری یقسو دو اِن، دی چیز کُن گیدپا شیس نہ ن٘تی زبتھُونگ پو چِخسود گوے کھہ ہرژق نمنید پو صحت لیخمو کھٹپِن۔ گو لہ جوا بیاسید دی ژھونمی فلوسنون٘ی لوقسو لوقسو فنلُوکھ یودپِن ستروق رگو لہ دو جوا بے پروگرام پو لہ وخ پو مید۔ گوپا بلبِس چی ن٘وا نہ ان٘و بگیُوگین سونگسے درُومبِنگ نہ لاڑوی وافلوی کھیونگمِن پا۔ پاپڑ دوسے بیُونگفی اِن۔ ژھرمو سکومفا نہ غون چی چدے کھیونگمِن پا۔ رین ژام ن٘تی رگوے کھہ فوقسید مِک کُن لہ تھونگسے دُوکسے دونگ ینگ لزبسے ہرژے چی رگوسپا یو۔ مہ نننگ پغن سیر لہ بجی بگیا لہ مہ تھوبس۔ سترقپہ گونگمونگ نہ شا ریدخ کُنی دُوکسو شلمونگ نہ سپنگبُو بلق بزنگ کُن اِن، چھُو ہرژوا نہ زسمو مندوغی ہرژورم کُن اِن۔ یو ن٘دانگ لہ سہ اِن۔ ن٘تی یُولی خلُونگ نہ چھُو نہ سہ وے کھہ نہ بیُونگفی ژھونمہ فخمُول فنمہ ژوخپو ایکھہ نہ اونگمی چیگنگ کُنِنگ دے فن لُوکھپو میدپِن۔ یان٘ی سی سنِنگی مِک پو فیسے ہلتس نہ دونگ لہ غدیانگسے دُوکپو نادانی سہ اِن۔ پقزی کولُو کھرے سونگ نہ۔ یا یو پہ تھلے جوا بے وخ پو مید۔ دِرِنگ کڑی ژھیر پو یہے یقس۔ اونگمی بلیس پو تھونمن اجازت شزدے بیوس۔ خدائی فقرِنگ۔